مارا دارے چاروکا شما چارگے گدروشی پوائنٹ لائیو آ۔ کوئٹہ سٹی انٹرنس آ یک رندے پدا پولیس آ لانگ مارچ دارگ ءِ کوشش کتا۔ لانگ مارچ مردم آ پولیس ءِ بیریئر آنا پروشتا و دیما درتکگاں۔ پولیس اتکا مذاکرات آ۔ بے سر مسئلہ دے ایسی کرا نہ نا۔ اول شما سنگتیں بس کنے۔ مارا سر کوئٹہ شال سٹی انٹر بوگی۔ جی، جی۔ شما مارا سیکورٹی دئیگے بدلا مئے روڈاں جام کنانے پیداکے۔ تو اے سی ئے، سریاب اے سی ئے، تو بلوچ ئے، جی، جی۔ کل مستری کل بلوچ ئے۔ اے سی سریاب اتکا ساڑی ئے۔ پلیز بداخلاقی قسم اور تو شما مارا سیکورٹی، شما لیویز والا دیما یا، جی، جی۔ پولیس والا مارا سیکورٹی دئیگا یا، پدا ما دیمے کائیں، دیمے چیک پوسٹ پدا کنٹینر جتا و روڈ بلاک کتا۔ جی۔ مطلب شما اے دھرنا والا مسنگ پرسنانی مذاق اڑائینگا ئے۔ ٹھیک ہے نا، مئے بھی مذاق اڑائینگا ئے۔ ٹھیک ہے نا، تئی گوما کائنڈلی مئے ریکویسٹ ہے ایز اے بلوچی، جی، جی۔ مارا ایکسس بھی دیئے، ما بالکل پرامن آں، اے عوام بالکل پرامن ایں، مارا، ما دگہ پتراؤ کنگ نہ لوٹیں، ما کسے را نقصان دیگ نہ لوٹیں، ما عام پبلک را نقصان دیگ نہ لوٹیں، ما رواں وتی احتجاج ریکارڈ کنگا آں، مئے استیں ہزارانی تعداد ءَ مئے مردم گار آں، مسنگ آں، فیک انکاؤنٹر نام ءَ کشگ بوگا ایں۔ شمئے گوما دزبندی ایں کہ ترا اگاں مینڈیٹ استیں تو مارا ایکسس بدے تاکہ ما استیں برواں دیما وتی احتجاج ریکارڈ بکناں۔ ٹھیک ہے سر؟ جی، جی۔ اور مارا شمئے سیکورٹی مئے سرا مسئلہ پیدا کنگا ایں۔ مارا داری چاروکاں شما چارگے گدروشی پوائنٹ لائیو کوئٹہ۔ مئے گاڑی پشتا اوشتوکا۔ سریاب۔ آ دستے سریاب ہے۔ اے سی سریاب اتکا ساڑی ہے۔ مئے نیاڑی کل دا ما حساب کناں، مئے یک مردمے گار بو ذمہ دار شما ہے، مئے یک مردمے لٹ وا بھی ذمہ دار شما ہے۔ دوشی منا سمیت مئے دگہ سنگتے شما دا مشت و لگت کتا، زخمی کتا۔ آ سنگت انو مئے اسپتال ءَ رہتا، سوراب۔ آ تئی مینڈیٹ نہیں، سوراب کی جورسڈکشن نہیں۔ تو تئی حدود نہیں سوراب، بلے ادا نو تئی حدود ہے، ادا ہرچ معاملہ بھی ذمہ دار تو ہے۔ اے پبلک ءَ را کس داشت نہ کن کہ تو گاڑیاں سنگ مجن سر۔ ما نزاناں اے بلکہ سرکاری مردم شمارا داتا کہ گاڑیاں سنگ بجنے تاکہ مئے پرامنیں مظاہرہ خراب بہ بیت، تاکہ شمارا بہانہ ہی برسی، تاکہ شما مئے مظاہرہ بدارے کہ اے مشتعل آں۔ ما بالکل مشتعل نہ آں، مارا اشتعال پلیز مہ دیئے، ما شمئے اشتعال ہم بھی نہ آیاں۔ شما بروے مئے راہاں پچ کنے، مارا ایکسس بھی دیئے ٹو پاور کوریڈور۔ تھوڑا راستہ دے۔ مارا دار چار گلزار صاحب، مرچی انوگیں مسئلہ سرا بریف بکن گوں مئے چاروکاں۔ انو سر، ما لکھ پاس کراس کتا، ما میان کنڈی آتکگاں تاکہ یک جاگہ پولیس ءَ بستا، ما دیم آتکگاں، دگہ استیں گاڑی نہ، ہمے دراجیں گاڑی کنٹینر اوشتاتگاں، غریبیں عام پبلک ءَ گاں، پدا پبلک مشتعل بوتا، ما نزاناں کئے آں، پدا غریبانی گاڑی جتگاں پروشتگاں، اے بالکل گاڑی اکثر پروشتگاں، مئے مردم نہ بوتگاں، ایشانی جندے را داتگیں مردماں کہ گاڑیاں بپروشے، اے اشتعال ءَ بیاہاں، تاکہ ما ایشانا بہانہ برسی، تاکہ ما پاور کوریڈور ءَ سر مباں۔ ما بالکل مارا، ما اے ہر چیز مارا اشتعال بدیاں، ما اشتعال نہ باں۔ سر، میں اکیلے نہیں آؤں گا۔ بس ادھر، ادھر آ۔ گڑا گلزار صاحب، اے سی سریاب چی گوشگی؟ اے سی بلوچ ہے، سریاب شمئے شہر ہے، مہمانانی عزت بکنے۔ کل سنگت بنندے۔ اے سی سریاب اتکا ساڑی ہے۔ سنگت ءَ درخواست ہے، کل سنگت ءَ تولے راو شے۔ یار سنگت ءَ تولے را۔ اب تک ویڈیو کا آپ لوگ بنندی ویڈیو بکا۔ پلیز درستی سنگت۔ یار کل سنگت ءَ تول بو۔ اے سی سریاب اتکا ساڑی ہے، لانگ مارچا۔ سر جوڑ بڑ کنا پن گلزار بلوچ۔ جی سر، ہم آ رہے ہیں، ہمارا دھرنا بالکل، ہماری ریلی جو ہے بالکل پرامن ہے۔ ہمیں فیروز آباد سے یہ مسلسل اشتعال دیتے آ رہے ہیں تاکہ یہ مشتعل ہو جائیں۔ ان میں سے کوئی بندہ کسی کی گاڑی کی کانچ توڑے، کوئی دکان کو نقصان دے، ہم بالکل پرامن ہیں۔ آپ لوگوں کے ہی بندے ہمیں اشتعال، ہمیں اکسا رہے ہیں، پھر بھی ہم نہیں اکسیں، ہم اشتعال میں نہیں آئیں گے۔ ہم بالکل پرامن ہیں۔ ہمارے ساتھ نیاڑی ہیں، یہ وہ لوگ ہیں جن کے بندے مسنگ ہیں، ریاست نے ان کے بندوں کو اغوا کیا ہے، سالوں سے مسنگ ہے اور ان کی لاشیں پھینک دی جا رہی ہیں، فیک انکاؤنٹر کے نام پہ ان کو مارا جا رہا ہے۔ ہم پرامن طریقے سے اپنا احتجاج ریکارڈ کرنے جا رہے ہیں پاور کوریڈور تک۔ ٹھیک ہے، حکمرانوں تک۔ تو آپ سے گزارش ہے کہ یا یہ ایریا، یہ آپ کی جو ہے نا حدود میں پڑتا ہے، یہ جورسڈکشن آپ کی ہے۔ یہاں پہ ہمیں ایک جگہ یہ جو عام بلوچ ہیں، پتہ نہیں پشتون ہیں، لیکن ہیں بلوچستانی، ان کے گاڑیوں کو روڈ پہ کھڑا کر کے ان کے کنٹینر کو خوامخواہ عوام کو اشتعال دے رہے ہیں تاکہ ان کی گاڑیوں کے کانچی توڑیں، کوئی کسی ڈرائیور کو مارے۔ یہ آپ لوگ، آپ کے ہی بندے ہیں، آپ پلیز ہمیں ایکسس دے دیں تاکہ ہم پاور کوریڈور جائیں۔ ہم بالکل پرامن ہیں، ہمیں پرامن ہی رہنے دیا جائے۔ اس وقت جو دھرنے میں آپ لوگ آ رہے ہیں، آپ لوگوں کی تعداد کتنی ہے؟ سر، ہماری تعداد ہزاروں میں ہے۔ ہم اب کتنا فگر بتا دیں؟ نہیں، فگر کی ضرورت نہیں، میں صرف پوچھ رہا ہوں۔ سر، I cannot count these all people, sir. ٹھیک ہے، مجھے اپنی کوئی ڈیمانڈ بتا دیں تاکہ ہم اوپر سر، ڈیمانڈ آپ سے نہیں ہے، ڈیمانڈ آپ سے نہیں ہے، نہ ہی آپ ہمارے ڈیمانڈ پورا کر سکتے ہیں۔ ٹھیک ہے۔ ہمارے ڈیمانڈ جہاں ہیں، ہم وہاں جا کے بیٹھیں گے اور اپنے چارٹر آف ڈیمانڈ سامنے رکھیں گے۔ اس وقت آپ اپنا جو چارٹر آف ڈیمانڈ لے کر آئے ہیں، جی۔ اس میں سے کچھ چیدہ چیدہ باتیں آپ بتانا چاہتے ہیں، ہم اوپر بتا دیتے ہیں کہ لوگ آئے ہیں، آ رہے ہیں آپ کی طرف۔ سر، ان کو آلریڈی 19 دنوں سے، سر، 19 دنوں سے، سر، ان کو آلریڈی ہماری چارٹر آف ڈیمانڈ ان تک پہنچ چکی ہے، چیف جسٹس تک پہنچ چکا ہے۔ آپ کے یہ نہ، میں پوچھتے گاڑی کہاں ہے ہمارا؟ برادر چاروکاں، اے سی سریا بتکا ساڑی ہے۔ سر، سر، پلیز، پلیز یار۔ آپ پرامن ہیں، لیکن آپ ہمارے روڈ کے آگے رکاوٹیں نہ ڈالیں۔ ہم ابھی جا رہے ہیں۔ اور ہمیں آپ کی سیکورٹی کی ضرورت ہے۔ گاڑی سنگت ہوتی، گاڑی سوار کو، گاڑی سوار کو۔ بس آپ کا نام، بس آپ کا نام۔ بس آپ ہمارے راستے میں رکاوٹ نہ ڈالیں، ہمارے بندے آپ کے گاڑی کو نہیں توڑیں گے۔ بیا سنگت، بس صبر مکنی، بس ختم۔ برادر چاروکاں، اے سی سریا بتکا بوتا۔ لانگ مارچ مردمانی گوما گپ جنگا۔ اے سی سریاب ءَ ہمے گوشگ بوتا کہ شما وتی ڈیمانڈانی توکا ڈیمانڈ ہمارا بگوش، ما دیما براں اور ریپریزنٹ کناں شمئے ڈیمانڈ آنا۔ بلے لانگ مارچ ءِ مردمانی گوشگے انچو روچے اے مردم لانگ مارچ ہم تربت ءَ انچو روچے نشتہ بوتگاں۔ ڈیمانڈ کس ءَ نہ لوٹتگاں۔ برادر چاروکاں، گدروشی پوائنٹ لائیو اپڈیٹ ہم شمارا نو پیش دارگا ایں کوئٹہ سٹی ءِ انٹرنس ءَ سریاب ءَ۔ برادر چاروکاں، گدروشی پوائنٹ ءِ گوما ہوار بے، لانگ مارچ ءِ ہرچی کہ اپڈیٹ با شمارا وھد سر دست کپا۔ سلامت باتے۔